يعني يا بعد حيلي شي اكيد من صعد على المايك المعروف بكلمة شكون ابن الشرقيين. مرحبا، صور النسخة الاصلية. هذا مايك ينزل على نساء واطفال الشاميات والحسكاويات بلا رحمة ولا ان الله وان اليه راجعون. قولوا لكم احنا صغيرنا ميت بعشق صدام، لا تقمزون، لا تحكم عليكم بالاعدام، عليكم بالنيش، يعني حكمنا عليكم بالاعدام. اضربك بعيره خليك فوقكم الليله ما ينام. يكرم الله، خليه يموت وتسمعون على كبره. نام نام يما الولد نام قبل الزيج زيج الحق اقسام. غيرنا طالب عدى شد وطالب كم انفصام. فرعون بن الشام، ان الولد يلطش على امك يا فرعون، مو يومين ويوم، ان حق المسكين يقدر يلطش عليكم الف عام. الحسكات تبادوا والشام، اخ الله لو بترجع ذيك الايام. يلا ولد قالوا كل عير، ولد قالوا القديس فرعون بن الشام والحقير الحسكاوي ابن قالوا كل عير. نارا نارا اجب عطياتات امهاتكم، جبت حران امهاتكم بالتوك توك وبالسيارة، عمكم انا مخاوي سارة، لا اطق بعير الولية مراد علم دار اي كارة، اقعد اختك عضاوي وعخيارة، اطعن امك من طيز امك الفارة، اخليك تعوف التلي وتباوع باب الحارة. ايوه العباس انا على ابوك نبوسك وعرب بالطيارة، اطق امك بعير اتفرق مالي وربه اي القارة، اطق مصلح لابوك يعني للدار، اضرب على امهاتك عير بالقارة.